ئەمدىكى ماۋزۇ، ھۆرمەتلىك ۋەتەنداش، ناۋارو. پېتېر ناۋارو، پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى دەل ھازىر جۇڭگو ھۆكۈمىتىنىڭ نېگىزلىك ئۆزگىرىش ھاسىل قىلىشىنى تەلەپ قىلدى، دەپ كۆرسەتتى ماۋزۇلۇق خەۋەر. 12-ئاينىڭ 7-كۈنى ئامېرىكا ئاۋازىدا ئاڭلىتىلدى. خەۋەر مۇنداق باشلاندى. بۇ ماۋزۇنى يەنە بىر ئوقۇپ بېرەي، ھۆرمەتلىك ۋەتەنداش، ئاندىن چۈشەندۈرۈپ قوياي. پېتېر ناۋارو ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرى ئاقساراي پىرېزىدېنت مەھكىمىسىدە سودا ئىقتىساد مەسلىھەتچىسى پېتېر ناۋارو. بۇ مەتبۇئاتلاردا ھەم قاتتىق قول رەھبەرلەرنىڭ بىرى دەپ كېلىۋاتىدۇ. بۇ قېتىم 12-ئاينىڭ 1-كۈنى ئارگېنتىنانىڭ بۇينوس ئايرېس شەھىرىدە ئۆتكۈزۈلىدىغان ئىككى دۆلەت رەھبەرلىرى پىرېزىدېنت ترامپ بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ بىلەن جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنىڭ رەئىسى شى جىنپىڭ ئىككى رەھبەر ئۆتكۈزىدىغان سۆھبەتكە پېتېر ناۋارو قاتناشمايدۇ، قاتناشتۇرۇلمايدۇ دەپ خىتاي تور بەتلىرى بۇ قېتىمقى سۆھبەت مۆتىدىللىك بىلەن ئۆتكۈزۈلسە كېرەك دەپ كاتتا-كاتتا خەۋەرلەرنى يېزىشقان ئىدى. بىراق، چۈشىنىۋېلىڭكى، پېتېر ناۋارو 12-ئاينىڭ 1-كۈنى ئارگېنتىنادا ئۆتكۈزۈلگەن ئىككى دۆلەت رەھبەرلىرىنىڭ سۆھبىتىدە ئامېرىكا تەرەپتىن باش پىرېزىدېنت ترامپ باشلىق يەتتە نەپەر ئىچىنىڭ ئىچىدە پېتېر ناۋارو بار ئىدى. شۇڭا بۈگۈن پېتېر ناۋارونىڭ بۇ سۆزلىگەن سۆزىنىڭ لېكسىيەسىنى سىلەرگە ئاڭلىتىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. خەۋەر مۇنداق باشلاندى. بىر نەپەر مۇھىم بىر جۇڭگو پەن-تېخنىكا شىركىتىنىڭ يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارى قولغا ئېلىنغاندىن كېيىن، ئاقساراينىڭ يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارى ئامېرىكا-جۇڭگو سۆھبىتىدە يەنىلا قاتتىق مەيداندا چىڭ تۇرماقتا. بەزىلەر جۇڭگونىڭ پەن-تېخنىكا شىركىتىنىڭ يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارىنىڭ قولغا ئېلىنغانلىقى ۋاشىنگتون بىلەن بېيجىڭ ئوتتۇرىسىدا سودا سۆھبىتىدە كېلىشىم ئىمزالاپ، سودا ئۇرۇشىنى توختىتىشقا تەسىر كۆرسىتەمدۇ يوق دەپ ئەنسىرەشكە باشلىدى. ئاقساراينىڭ سودا ۋە ئىقتىساد مەسلىھەتچىسى پېتېر ناۋارو ئامېرىكا ئاۋازى مۇخبىرىنىڭ مەخسۇس زىيارىتىنى قوبۇل قىلغاندا، جۇڭگو خۇاۋېي شىركىتىنىڭ مالىيە ئەمەلدارى مېڭ ۋەنجۇنىڭ قولغا ئېلىنغانلىقى توغرىسىدا پىكىر قىلىشنى رەت قىلدى. ھازىر جۇڭگونىڭ خۇاۋېي شىركىتى ئامېرىكا-جۇڭگو سودا ماجىراسىنىڭ بوران ئېغىزىدا تۇرىدۇ دېيىشتى. بىراق پېتېر ناۋارو مۇنداق كۆرسەتتى: پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى دەل ھازىر جۇڭگو ھۆكۈمىتىنىڭ نېگىزلىك ئۆزگىرىش ھاسىل قىلىشىنى تەلەپ قىلىۋاتىدۇ. چۈشەندىڭىزمۇ؟ پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى دەل ھازىر جۇڭگو ھۆكۈمىتىنىڭ نېگىزلىك ئۆزگىرىش ھاسىل قىلىشىنى تەلەپ قىلىۋاتىدۇ. پېتېر ناۋارو مۇنداق كۆرسەتتى: بىزنىڭ تەلەپ قىلىدىغىنىمىز جۇڭگو خەلقئارا قائىدىلەرگە ئەمەل قىلىپ، خەلقئارا سودىدا ئادىل رىقابەتچىلەرگە ئايلىنىش. ئۇنداقتا، ئەلۋەتتە، بىز جۇڭگونىڭ قىياپىتىنى، ئۇسۇلىنى ئۆزگەرتىشنى تەلەپ قىلىمىز. ھازىر بۇنداق شەكىل ۋە قىياپەت جۇڭگودا دۆلەت ئىگىلىكىدىكى شىركەت ۋە سودا قوللىنىش سىياسىتى، سودىسىغا ئېتىبار بېرىش سىياسەتلىرىنىڭ، سودىغا ئېتىبار بېرىش، كەچۈرۈڭلار، سودىغا ئېتىبار، خىتايچە جۇڭشاڭيۈي دەيدىكەن، سودىغا ئېتىبار بېرىش سىياسەتلىرىنىڭ ئۈستىگە تىكلەندى. پېتېر ناۋارو ئامېرىكا بىلەن جۇڭگو 90 كۈن ئىچىدە كېلىشىم ھاسىل قىلالايدىغانلىقىغا ئۈمىدۋار بولدى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدا ئەگەر 90 كۈن ئىچىدە بىر كېلىشىم ھاسىل قىلىنمىسا، جۇڭگودىن ئىمپورت قىلىنغان تۇۋارماللارغا ھەسسىلەپ باج قويۇشنىڭ كۆلىمى، يەنى دائىرىسى كېڭەيتىلىدۇ. لېكىن ناۋارو مۇنداق كۆرسەتتى: جۇڭگو بەرگەن ۋەدىسىنى ئىجرا قىلمايدىغان تارىخ بەك ئۇزۇندىن باشلىنىدۇ. پېتېر ناۋارو مۇنداق كۆرسەتتى: بۇ سۆھبەت ئىنتايىن مۇشەققەتلىك سۆھبەت بولىدۇ. ھەقىقىي ئەمەلىيلەشتۈرۈش زور مەسىلە بولىدۇ. ئالدىراپ ئۆتۈپ كېتىشكە بولمايدۇ. بىز بۇرۇن بۇنداق ئىشلارنى كۆپ كۆرگەن ئىدۇق. خۇاۋېي شىركىتىنىڭ يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارىنىڭ قولغا ئېلىنىشى ئامېرىكا دائىرىلىرىنىڭ تەلىپى بويىچە مېڭ ۋەنجۇ، ئامېرىكا جۇڭگو ئەمەلدارلىرى ئارگېنتىنادا سۆھبەت ئۆتكۈزۈۋاتقان ئوخشاش بىر كۈندە كانادا ساقچىلىرى تەرىپىدىن قولغا ئېلىندى. 11-ئاينىڭ 30-كۈنى قولغا ئېلىندى. 12-ئاينىڭ 1-كۈنى ئارگېنتىنادا سۆھبەت باشلاندى. ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدا ئۆتكۈزۈلگەن شۇ قېتىمقى سودا سۆھبىتى 3 ئايلىق مۆھلەت، جۇڭگوغا 3 ئايلىق مۆھلەت بېرىش ئىچىدە سودا ئۇرۇشىنى توختىتىشقا كېلىشتى. كىشىلەر مېڭ ۋەنجۇنىڭ قولغا ئېلىنىشى سودا ئۇرۇشىنى توختىتىشقا تەسىر كۆرسىتەرمۇ دەپ ئەنسىرەشكە باشلىغان. ئاسىيادا ھەپتىنىڭ 4-كۈنى پاي چەك بازىرىدا باھا چۈشۈپ كەتتى. ئامېرىكىدا پاي چەك بازىرىدا باھا چۈشۈپ كەتتى. قول تېلېفونىنىڭ سېتىلىش مىقدارى ئالما تېلېفونىنىڭ سېتىلىش مىقدارىدىن ئېشىپ كەتكەن خۇاۋېي شىركىتى جۇڭگو ھۆكۈمىتى بىلەن زىچ مۇناسىۋەتتە بولغانلىقتىن، دۆلەت بىخەتەرلىكى ۋە خۇسۇسىي مەخپىيەتلىككە تەھدىت دەپ قارالدى خۇاۋېي شىركىتى. ئامېرىكا ۋە كانادا ئەمەلدارلىرى مېڭ ۋەنجۇنى قانداق ئەيىبلەيدۇ؟ بۇ تېخى ئالدىمىزدىكى ئىشتۇر.